صحابہ و زمانے چے دے اذان خپل محکمہ وا خپل سربراہ وا صدر ہو ٹول اذان مؤذنان ول خیال بے ساتل ہے بانگ بے اور صحیح کا ولا چے صحیح بنو وقت باندے من پیدا ہے بیا بے اگر اور شولا ہے پر معیار باندے با پورا او پس بھی مؤذن اذان دا مقرر ولا ہے تنخواہ حضرت عثمان روانہ کرے دا مؤذنان ولا خپل سربراہ بے وہ اذان ولا خپل محکمہ وا دا سنو چدا اننتا ما منبر باندے چوک چین یو اذان تا چوک کدری جی او کبی الر زور اور و بیا پلار نک جمعہ تا دول بیا کدا جیر خولای بانگ بکے کدا جیر کتری بانگ بکے دا ملا بنس جگہ دا غریب خوب ناس اسان ار چوک کاری مڑے نک قربان علامہ اقبال فرمائی ملا افسوس تی پتا باندی وے مڑے گیڑے پار دے خدا ول خوشلای دین شاہ تا واچ مدد نو فرمائی چھے اذان وقت تا اور پیار جیو پا وقت باندے اذان کئی دا شرط تا اور پارا چھے دا اقبل کپڑے او بدن خیال سا آتی او دا با بدو کارونا جان سا آتی او دا با چاچے فرق نسا آتی چھے غریب تا یو کسم ٹنڈا نیولی او خان تا یا ملک تا ٹیٹا چیک کیے جی بیا دا سے بن نہیں او دے بے ثواب پارا کبھی خدا رضا پارا بگے پچا باندے بے احسان نہ کئی او تنخواہ بغیر چوکی دا ثواب نہ پسد او دیر بدائے